او جیلے اپݨی واری لا گھنے، او آہدے، جلدی کر، میرے بابے the time تھی ڳیا، جلدی کر۔ ویسے آپس کی بات ہے، ابھی بیٹھک میں نا میں کپڑے بھی چینج کر کے آئی ہوں۔ چینج کر۔ اچھا، واہی دا مطلب ہے چاچا اتھائیں ہوسی۔ تیکوں پتہ ہے چاچا میرا گارڈر نال مانے۔ ہاں، انہاں کوں پتہ تاں لڳے۔ ماشاءاللہ، جیویں توں کھلدی ہے نا، ہاں جی۔ میکوں اپݨے پنڈ دی کھوتی یاد آندی ہے۔ ماشاءاللہ، بڑے چٹے ݙند ہن۔ ہاں جی، thank you. برش کیڑھا استعمال کریندے وے؟ کوئی بھی۔ بھاویں واش روم والا ہی ہووے۔ Sorry, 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 sorry. یہ کیا کر رہا ہے؟ یہ لوز پن کر رہا ہوں۔ Sorry, sorry madam. ہائے۔ یہ کیا کر رہا ہے؟ یہ لوسی کتا ہے، لوس مار رہا ہے۔ Same to you. ہائے، ہائے میرا اللہ۔ کاش کہ بھائی وی میݙا آدھو سی، میں ہی کنجر ہوندا۔ ہائے۔ اوئے ہݨ کیشے کڈھینا چبلا؟ ہائے، ݙیشے میں کڈھینا، تیکوں نہیں پتا۔ میکوں تاں لڳدا توں واپس ونڄݨا چاہنا ہے۔ اور میڈم جی، تہاݙی شادی ہوئی ہے؟ نہیں، شادی کرنے کے لیے تو آئی ہوں بکھر۔ بچے کتنے ہیں؟ ہیں، بچے ہوں تو شادی کر۔ مرے، شادی کوں کے پتہ ہے؟ بچوں کوں کے پتہ شادی توں پہلے ہوں یا بعد ہی، بچے تاں شودے معصوم ہوندے ہیں۔ وہ تو شادی کے بعد آتے ہیں۔ جیڑھے شادی توں پہلے بچے ہوندے نا، ہاں۔ او کوٹ پا کے پروں کھڑدے ہیں۔ کتی نسل دا ہݨ شریف بݨ ڳئے۔ ماں پینے پتر سکوٹر گھنے۔ مرے دیگڑی دے منہ والا۔ جیڑھے شادی توں بعد آندے ہیں۔ ہاں۔ او ایہو جہے ہوندے ہن۔ او ݙیڈھے پا کے آندے ہن۔ اچھا، میں نے آپ کا اشتہار پڑھا تھا۔ ہاں، اشتہار پڑھا ہے تساں؟ ہاں، شادی والا۔ ہاں، اوئے، بچی کوں تاں بھا لڳی ودی وے شادی دے پچھے۔ اوئے، اچھا، شادی کراوݨی ہے؟ ظاہری بات ہے، سردی ہے، مچھیاں کھا کھا کے آگ تو لڳنی ہے۔ مچھی کھاندی کھڑی؟ ہاں، تے ہور۔ تیری بھیݨ کوں، پرسوں میں ہی 3 کلو کھا ٻیٹھاں تے میں دوبارے تے ڳیا۔ اچھا، مچھی کھادی ہے؟ ہاں، مچھی کھائی ہوئی ہے۔ ہائے اللہ، وت ݙسیں۔ مچھی کھائی ہوئی ہے۔ ایکوں آرام نال نپ، ایں بے زبان دی کیڑھی قسم ہے؟ ایکوں آرام نال نپ۔ اچھا، مچھی کھائی ہے، شادی کراوݨا دی چکر وچ آئی ودی اتھے۔ ہاں جی، ہاں جی، شادی کرانی ہے۔ کیویں کرویندی شادی توں؟ لمبی پئے کے؟ کھڑے تڑے؟ گھونگھٹ میں۔ اچھا، گھونگھٹ میں۔ سدھا ݙس کے گھنڈ چاوݨا ہے، ماں دی سرائیکی مار۔ سرائیکی، سرائیکی ہے نا بھائی جان؟ سرائیکی، تیکوں سرائیکی نہیں آندی؟ آندی ہے۔ آندی ہے؟ ہاں۔ وت بھت ہی کھاندی ہوسیں۔ توں کھاسیں بھت، تیکوں آسی چس، توں آکھسیں اسد بھرا ٻیا گھت۔ بھت، بھت، دس از اے بھت۔ وہ بھت کیا ہوتا ہے؟ دس از اے ممی ڈیڈی، جس طرح یہ بیٹھا ہے ایسے لوسی کتا ہوتا ہے۔ کھڑا تھی کھڑو۔ اچھا، شادی کیویں کرویندی؟ مطلب ہے کہ تیریاں کیا ڈیمانڈ ہیں؟ ݙس جلدی کر۔ میری پہلی ڈیمانڈ تو یہ ہے، رچ فیملی سے ہو۔ Rich family? ہاں، رچ، رچ۔ رچ نہیں، رچ۔ ایندا رشتہ نہیں تھی سڳدا۔ کیڑھی فیملی؟ چپ کریں، کیڑھی فیملی؟ اے کتے فیملی دے۔ اے کتھے کراوݨا ہے؟ رچ، رچ، یعنی امیر، کروڑ پتی۔ رچ۔ رچ، رچ۔ رچ۔ رچ نہیں۔ اچھا، ایندی سپیلنگ تیکوں آندی ہے؟ ہاں؟ نہیں آندی۔ اچی فیملی چ شادی کرݨا چاہندی، سپیلنگ تے ݙس نا۔ رچ۔ آر۔ منہ چ انڳل نہ پا، منہ چ انڳل نہ پا، میرا بھرا وݙے والاں والا کجھ کر ݙیسی۔ منہ چ انڳل نہ پا، قسم اللہ۔ ہائے، انہاں دیاں والاں چوں خوشبو ہی نہیں مکدی، یقین کرو، انہاں دیاں عورتاں دے رنڈ وی نہیں مکدے۔ ہائے، ماشاءاللہ، شادی، اچھا، اچی فیملی، خاندانی۔ خاندانی۔ ای ماں پرنا بھونڈ رن ݙیویں متھے چ۔ نام دعا۔ اچی فیملی شادی کرݨا چاہندے وے، ڈیمانڈاں کیڑھیاں ہن، جلدی جلدی ݙسو۔ گاڑی ہو، بنگلہ ہو، پیسہ ہو، بس بینک بیلنس ہو، جہاں میں جانا چاہوں، وہاں لے جائے مجھے۔ اچھا جی، تباہ میں گنے چ گھدی ونڄے۔ جتھاں میں جانا چاہوں، اردو چکر میں جانا چاہوں۔ جانا چاہوں۔ واہ بھائی، ایہو جیہاں عورتاں ہوندین، کھݙے توں ٹپدین، نہ لانگھا جاتا ہے، نہ ٹاپا جاتا ہے۔ ایہو جیہاں عورتاں واش روم وچ ونڄ کے، میں واش روم میں بیٹھی، میری پوں نکل گئی۔ اچھا، اچی فیملی، سوری، اپݨا مزہ ہی اوکھا ہے یار، ساؤنڈ والا ایویں تاں نہ کر دوں۔ اچھا، اچی فیملی نال تیریاں ڈیمانڈ ہن، گݙی، بنگلہ، کوٹھی، ہر شے، بزرگی چل ویسی۔ ہاں جی۔ ہاں، یہ تو ہے جی۔ نہیں، نہیں، ینگ ہو۔ اچھا، جو تیکوں بزرگ کوئی ٻیٹھا ہے، لالا ݙیکھ، گنتے رہ، گنتے رہ، سلطان راہی دی کاپی۔ چیک کر، چیک کرے، چل ویسی۔ نہیں، نہیں، ینگ ہو یار، میری اچھا، توں آہدی پیسے ہی ہووے، ینگ وی ہووے۔ ہاں۔ یہ ساریاں ڈیمانڈاں تیری ماں ݙسین تیکوں؟ میری ماں تو ہے ہی نہیں۔ ساݙے کول تاں بی بی کھانگڑ ملسی نہیں۔ الٹے گوݙے اڑا کے ٹرسن۔ کیونکہ اتھوں دا رواج ہے، بزرگ بندے ہن، زمیندار ہن، انہاں دے رقبے سارے بزرگاں دے ناں نہیں ہے نا بھائی جان۔ توں تے راستے دا پیو تیرے ناں نہیں کریندا۔ ٹھیک ہے۔ اچھا، اچی فیملی دی ڈیمانڈاں ݙس ہݨ کیڑھیاں ہن؟ شادی کے بعد مجھے رکھے گا کہاں؟ شادی توں بعد کتھاں رکھسی؟ جتھے ساری دنیا رکھیندی ہے، اتھے رکھݨا ہے۔ اوں کوئی تیکوں وکھری جگہ تے رکھݨا ہے؟ ݙوجھا سوال کر۔ اور مجھے سہاگ رات منانے کے لیے کہاں لے کے جائے گا؟ ہنی مون منانے کے لیے۔ اے سرائیکی چ ݙس، انہاں کوں سمجھ نہیں آندی، شودے پھدن۔ اچھا، میں آکھیا ہے، ہاں۔ سہاگ رات مناݨ واسطے میکوں کتھاں گھن کے ویسی؟ تیکوں اسلام آباد، مری، نارائن کاغان کونا نیسوں۔ میں لندن ویساں۔ تیکوں جنگل اچ نیسوں۔ او تے شیر آ ڳیا تاں ول کیا؟ او شیر منیسی، میں وت مووی بݨیساں۔ تے شادی اچ مینوں کی پیسیں؟ شادی تینوں کی پیساں؟ ہاں۔ تیکوں 2 تولے تولے دے کانٹے تے ہک 6 انچ دا ٹکا۔ اے خوش قسمت ہے، اے سیٹ تیکوں ملدا پئے، نہیں تے اے شخص اے سیٹ اپݨی بھیݨ واسطے رکھی پیا۔ اے 6 تولے دے لڑا وچ اے ٹکا ہے نا؟ ہاں۔ اے گھٹ ہے۔ اے گھٹ ہے؟ اے گھٹ ہے۔ چلو 7 دا کر گھن۔ اے وی گھٹ ہے؟ نہیں، اے وی گھٹ ہے۔ اے وا سلطان والے۔ 12 تولے والا پاتی۔ اے وی گھٹ ہے۔ ہاں۔ اے وا سلطان والے وا 15 انچ دا ملسی آ۔ اچھا، ہݨ اوں دلو رام تے سوال کرو۔ تساں میکوں ݙسو، تساں میکوں کتھاں رکھیسو؟ او اپݨی جا ودا ڳولیندے، رکھݨ دی تیکوں کیویں رکھیسی؟ میں تیکوں رکھیساں پچھوں۔ پچھوں کوٹھی کھڑی ہے ݙاݙے والی، اتھاں رکھیساں۔ پتر، تیری ݙاݙے والی کوٹھی ہوندے، توں ہی تاں 18ویں گریڈ دا کنجر لڳیا۔ ݙسو۔ اچھا، تساں میکوں گھن کے کتھاں ویسو ہنی مون واسطے؟ میں ہنی مون اچ تیکوں گنے اچ گھن ویساں۔ اے گنے اچ پورا سلطان والے آپ ہوسی آ۔ کونی خیر ہے، سارے بھرا رل مل کے کھاسوں۔ ایندا مطلب ہے او دلے نا۔ اچھا، ݙس، تریجھا سوال کر۔ اچھا، تسی میکوں اے ݙسو، میکوں پیسو کیا؟ اور نے کہ بی بی، او بیچارہ آپ خوش رہتا ہے، کو پیسے۔ او پہلی رات توں اپݨے واسطے بندہ ڳولیسی، تیرے واسطے۔ وچوں کیلا نکلا ہے۔ خوش نصیب ہے، وچوں کیلا نکلا ہے۔ اچھا، اڳوں کھلدے بٹیرے دے منہ والا۔ ݙس پٹورا دول، کے شے پیسیں؟ کیا پیسو؟ میں تیکوں ڈش آکھسیں او پا ݙیساں، ٻیا کے شے پاواں۔ اے تیکوں مغل والاں دے ٹی آر گاڈر پیسن۔ اچھا، ساریاں ڳالھاں چھوڑو بی بی، تیریاں ڈیمانڈاں اتھاں پوریاں نہیں تھی سڳداں۔ بھائی جان، اے چھوہریں پینٹ شرٹ پاویں، انہاں کوں محسوس وی نہیں تھیندا۔ اے ایݙوں پاتی، اے ایݙوں پاتی، اتے کر کے زپ بند۔ اگر اساں پاؤں نا، ساݙے واسطے بڑا مسئلہ بݨدا ہے۔ ایݙوں پاتی، ایݙوں پاتی، اتاں کیتی زپ بند، او تیری بھیݨ۔ اے تھی ڳیا۔ انگوٹھا وی چا۔ اور سݨائے میڈم جی، ٹھیک ہے؟ میں ٹھیک، شکر اللہ۔ ان لوگاں دا پیار تو کیویں لڳا ہے؟ زبردست۔ ہاں، بہت اچھا لڳا۔ اے بڑے مہمان نواز لوگ ہن، اتھاں کوئی چھوہر آوے نا، اوکوں خالی پیٹ نہیں بھیجیندے۔